تساں نا شکریہ ادا کرنا کہ تساں اج پھڑکے لائی ہونے اللہ نے فضل و کرم نال۔ نے جب بھی پکارا ہمیں اے وطن، تیرے گلشن کو پھر سے سجائیں گے ہم۔ تم نے جب بھی پکارا ہمیں اے وطن، تیرے گلشن کو پھر سے سجائیں گے۔ چاچا، آنے لوگ زیادہ تر پی ٹی آئی چ جائی رہے، کیونکہ حکومت پاکستان نی پی ٹی آئی ہے۔ نہ جی، نہ، پی ٹی آئی، پی ٹی آئی کی ووٹ ہی کوئی نہیں دینا ایمان والا کوئی۔ صحیح ہے۔ ہیں جی، جس کی غیرت ہے یا کوئی سوچ سمجھ رکھنے والا بندہ۔ ٹھیک ہے۔ جے میں تساں دساں، مسعود خالد جیہا لیڈر اتھا اندرال حلقہ نمبر 1 ڈڈیال دے وچ ہے ہی کوئی۔ تیری تاریکیوں میں اجالے بھرے، تیری محرومیوں کو مٹا کر چلے۔ جو بھی وعدہ کیا ہم نے پورا کیا، جو کہا ہے وہ کر کے دکھائیں گے ہم۔ جو بھی وعدہ کیا ہم نے پورا کیا، جو کہا ہے وہ کر کے دکھائیں گے ہم۔ نواز شریف زندہ باد۔ تم نے جب بھی پکارا ہمیں اے وطن، تیرے گلشن کو پھر سے سجائیں گے ہم۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بہن بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن جی۔ اج اپنے شہر ڈڈیال نے اندر موجود ہاں۔ مسلم لیگ نون ڈڈیال جناب اج اپنا پاور شو فرسٹ جیہڑا نے کری رہی ہے، کیونکہ جماعتاں نا سسٹم وغیرہ شروع سا۔ اج مسلم لیگ نون نا پہلا پاور شو ہے۔ ساڑے نال مختلف افراد وی اتھے موجود ہوسن، انہاں نال وی انشاءاللہ تساں نا تعارف کرواساں۔ تے باقی انشاءاللہ کوشش کرساں کہ ریلی نی جیہڑی فل کوریج ہے نا، او وی تساں نال کیتی جائے۔ ساڑے نال اک بھرا موجود ہے، انہاں نال تساں نی ملاقات کرانے۔ السلام علیکم ماڑا بھرا۔ وعلیکم السلام جناب۔ کیا نام ہے جی حضرت؟ جناب شکیب گجر آف کنڈ۔ زبردست، ماشاءاللہ۔ کیا بانا چاہنے ہو جی؟ اج پہلا شو ہے ڈڈیال نے اندر مسلم لیگ نون نا۔ انشاءاللہ جناب، اساں اے بانا چاہنے آں کہ انشاءاللہ اگلی واری وی مسعود خالد صاحب نی ہے، اے او بھلی جاؤن جیہڑے بانے سن مسعود خالد نہیں جتی سکنا۔ یہ مختلف دھڑے بنائی تے ٹولے بنائی بیٹھے ہیں کہ اساں کی پیسے دیو سو اساں نال لیساں، یا ٹکٹ نہیں لبھا تے اساں نال نہ اچھنے۔ اساں انہاں کی اے بانا چاہنے آں، اج تکو اس تو علاوہ جیہڑے آڑے وچ چار مڑے کو گھنی تے اسی اک گروپ بنائے تے تساں گئے سو فلانی جگہ آڑے وچ نون لیگ ختم ہوئی گیا ہے۔ اساں انہاں کی بانا چاہنے آں کہ آڑے ریلی کائیے تکی گھنو۔ جلسے جی موجود ہیں جی، اتھے چاچا اور چاچا اور موجود ہے۔ چاچا موجود ہے۔ پرویز نا چاچا۔ کوٹھے والے نا چاچا موجود ہے۔ ماڑے وی تے چاچا ہی ہوئے۔ ہاں، تہاڑا تے ہے ہی چاچا ہے نا۔ السلام علیکم۔ اور سناؤ جی، ٹھیک ہے؟ اللہ شکر ہے پتر، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، کیسا ماحول تک ہے جلسے نے اندر؟ تساں تے کافی ٹائم انشاءاللہ نون لیگ نی کامیابی، کامیابی، حالات ایسے جائی رہے ساڑے حق وچ۔ ٹھیک۔ اج کل مخالفین کا کہنا ہے کہ کیا بات ہے، نون لیگ یا مسعود خالد صاحب کے ورکر جو ہیں، ان میں خاموشی ہے۔ میں نے جو کتابوں میں پڑھا ہے، وہاں پہ لکھا ہے، طوفان آنے سے پہلے خاموشی ہوتی ہے، تو آج سے یہ طوفان آنا شروع ہو گئے ہیں۔ ہاں جی، بالکل ناظرین، جلسے وچ مسلم لیگ نون جناب مسعود خالد نا جانشین، سپورٹر، پیار کرنے لائق دوست ملیا، انہاں نال ملاقات کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے جی؟ سجاد علی۔ سجاد صاحب، سجاد صاحب کیہڑی جگہوں آئے ہو؟ سملا موڑے سے۔ سملا موڑ ہے کیہڑی جگہ ہے؟ خادم آباد آلی سائیڈ۔ خادم آباد سائیڈ۔ اے بالکل جی، اے ماڑا اپنا گراں ہی ہے، سمجھو ایک قسم نا۔ تے کیا سمجھنے ہو؟ ووٹ پوری دیسو اس وار؟ پوری۔ پوری؟ ادھی نہ دینے؟ نہ، نہ۔ ادھی کی جی ہونی؟ ادھی خالی ہے، تھوڑی جی مہر مارساں۔ ادھی مطلب ہونی ہے، لارا لائی اوڑیا۔ ہاں، ہاں، لارا لائی۔ لارا نہیں لانے، انشاءاللہ پوری ووٹ دیسن جی۔ ایک بار لارا مار دیو۔ نواز شریف زندہ باد۔ جی بالکل ناظرین، چلا یار سو چاچا اور نمائندگی کری رہے جی اج نے جلسے نی، تے انہاں نال وی تساں ملاقات کرانے آں کہ سٹیج اپر گرجی برسی تے چاچا اور برسے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے جی چاچا تساں نا؟ ماڑا ناں حاجی راجہ محمد صادق۔ راجہ حاجی محمد صادق صاحب۔ ہاں۔ کیا فرمانا چاہنے جی اپنی پارٹی نے حوالے چ؟ میں جناب عالی انشاءاللہ ٹھیک ہے۔ اتھے ست مرلہ سکیم وچ ہی ووٹ اور چلہ یار پولنگ پر انشاءاللہ خود جتاؤں گا انشاءاللہ۔ زبردست چاچا۔ زبردست۔ چاچا، آنے لوگ زیادہ تر پی ٹی آئی چ جائی رہے، کیونکہ حکومت پاکستان نی پی ٹی آئی ہے۔ نہ جی، نہ، پی ٹی آئی، پی ٹی آئی کی ووٹ ہی کوئی نہیں دینا ایمان والا کوئی۔ صحیح ہے۔ ہیں جی، جس کی غیرت ہے یا کوئی سوچ سمجھ رکھنے والا بندہ۔ ٹھیک ہے۔ جے میں تساں دساں، مسعود خالد جیہا لیڈر اتھا اندرال حلقہ نمبر 1 ڈڈیال دے وچ ہے ہی کوئی۔ صحیح ہوئی گیا۔ میں ایمان کہنا۔ کیڑا ایسا بڑا پروجیکٹ ہے جیڑا انہاں تساں سوچنے ہو کیتا یار؟ انہاں بہت کچھ کیتا۔ ٹھیک ہے۔ مسعود خالد آئے تے انہاں سڑکاں پر ٹرنا سا ہن۔ اے آنے پہلے افسر شاہد منظور کرائیاں سی، بعد ہی پھر ہاں، ہاں، افسر شاہد کرائیاں سی، کیا ٹائم سی۔ زبردست۔ چاچا چلو، چاچا ہور پکے سچے سپورٹر۔ چاچا کتنا ٹائم ہو گیا سپورٹ کرنے نون لیگ کی؟ میں نون لیگ کی دوئی دفعہ۔ دوئی دفعہ؟ دوئی دفعہ۔ پچھلی مرتبہ بھی جتایا سا نے پولنگ سٹیشن؟ مہاڑا بھتریا حاجی بشیر چڑیالے والا۔ ٹھیک ہے۔ وہ بھی انہاں نا سپورٹر آ۔ صحیح ہے۔ وہ اس وقت انگلینڈ ہے، شاید آئی جان الیکشن۔ صحیح ہے۔ جے؟ چلو۔ مہاڑا ایمان ہے یار، تساں کی میں لوکاں یہ گل آخنا کہ جڑا ایمان رکھنے ہو۔ ٹھیک ہے۔ میں اگر غلط بانا، جی۔ ٹھیک ہے۔ جڑا کچھ بھی نہیں پڑھیا لکھیا، جاہل ہے، اس کی بھی پتہ کہ مسعود خالد لوکاں کی روڈاں بنائی دتیاں۔ صحیح۔ انہاں روڈاں پر گڈیاں چلنیاں، پیدل بندے تھی نہ سا چلنا۔ ٹھیک۔ اس ہسپتال نا اگر ڈسپلن صحیح کری چھوڑنے، جتنی بلڈنگ ہے، مشینری یا کوئی ڈاکٹر صحیح ہونے، صحیح۔ تے لوگ غریب دوائی دینا آخر دم تک۔ مسعود خالد ہوراں وی کچھ نہیں کیتا نا، ڈاکٹر نسی گیا ہن پچھلے دھیاڑے چ۔ او نہ نہ، مسعود خالد اور جناب عالی اگلے سیزن وچ تو تکو کیا کرنا۔ اگلے سیزن۔ اگلے سیزن۔ چلو جی، تکنے آں، چاچا ہوراں آخنے آں کہ اگلا سیزن جڑا نہیں ہے، اس میں مزید بہتری اچھسی ہے۔ جی بالکل ناظرین، انکل نواز صاحب بھی موجود ہے، یونین کونسل انکر سو جناب نمائندگی کری رہے۔ السلام علیکم حضرت۔ جی وعلیکم السلام۔ ماشاءاللہ، اج بہت بڑی ریلی آندی جی، انکر سو بھی، تے کیا فرمانا چاہنے، عوام تعاون کیتا ہے پچھلے الیکشن، اس الیکشن کیا فرق ہے؟ بسم اللہ الرحمن الرحیم جی، آج ساریاں کوششاں اور سارے سنگیاں دوستاں دیاں کوششاں نال بہت بڑی ریلی جناب انکر بٹوارے چوں آئی اور آئندہ انشاءاللہ اس الیکشن کو اساں جیتنا ہے، مسعود صاحب کو اساں کامیاب کرنا ہے جناب۔ میں اس گل پر میں اپنی گل پوری کرتا۔ بہت شکریہ۔ جی بالکل ماڑیو بہنو تے ماڑے بھرا، مختلف یونین کونسل تو مختلف بندے آئے۔ چاچا جناب یونین کونسل رٹا نی نمائندگی کر رہے۔ السلام علیکم حضرت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ جناب، میں تساں نا بڑا بڑا شکریہ ادا کرنا آں۔ ماشاءاللہ، رٹے سو تساں آندی ہے ریلی اپنی، تے کیا سمجھنے ہو کہ کیسا سسٹم سا، عوام تعاون کیتا ہے؟ انشاءاللہ ساڑے نال رٹے نی بہت عوام تعاون کیتا، جنہاں میں انہاں نا بہت شکریہ ادا کرنا آں۔ اور اس تو پہلے 2016 نا الیکشن جڑا ہویا سی، اس نے وچ بھی ساڑے امیدوار پی ٹی آئی نے آئے سے، وہ اپنی یونین کونسل رٹا نی ہاری گئے سے۔ اور میں یقین کرنا کہ اس دفعہ بھی اساں بھاری اکثریت نال یونین کونسل رٹا جتساں اور کم نے حوالے نال اس دفعہ رٹے نے اندر، یونین کونسل نے اندر بہت زیادہ کم ہوئے، جس کی وجہ تو اور اساں نے ووٹ بینک وچ انشاءاللہ اضافہ ہی ہویا اور بہت بھاری اکثریت نال اساں یونین کونسل رٹا مسعود خالد صاحب کی جیت کر اساں انہاں کی تحفہ دیساں۔ جزاک اللہ۔ اج چاچا پہلا پاور شو سا نا۔ پارٹی بڑا، باقیاں پارٹیاں پہلے ہی کمپین شروع کری گھندی، نون لیگ کیاں لیٹ ہوئی ہے؟ اس نے وچ کچھ ایسی کوئی گل نہیں، کوئی ٹکٹاں نا اعلان بھی ہونا سی۔ ٹھیک ہے۔ تے اساں دائیں بائیں بھی تکنے سیاں کہ جڑے ششوڑے پن والے کہہ کری رہے۔ صحیح۔ تے اج تساں خود تکیا ہوسی، اے اج ساڑا معمولی جہا ایک شو ہے کہ جس نے وچ اساں اگے اس نا لائحہ عمل اختیار کرنے ہیں کہ اساں کمپین وچ کس طرح اگے چلساں، لوکاں نال کس طرح اساں ملاساں، ملساں اور اس تو بعد اساں نے جڑے کم کاج نے حوالے نال لوکاں کول اساں اپنا ایک نقشہ رکھی تے جاساں، جڑا 5 سال وچ اساں لوکاں نے جڑے کم کیتے، سڑکاں وغیرہ جو، او تو ہر چیز سامنے ہے۔ لیکن اج تساں تکی کنو کہ اساں اتنا سوچی نہ سا سکنے کہ اے تھوڑے جے ٹائم نال، اے صرف پرسوں، اے جڑا دن گزریا نا، اعلان کیتا گیا 10 تاریخ کی۔ اور 10 اور اج 12 تاریخ اور اے تکی کنو کہ اے جڑی ساڑی کمپین ہوئی دوستاں نی صرف ٹیلیفون کال پر، لوکاں ساڑا نال، اساں انہاں کی کال کیتی اور مختصر جے ٹائم وچ ساڑے نال لوکاں اتنا بڑا تعاون کیتا، جس طرح میں اس پوری عوام نا اور شکریہ ادا کرنا۔ جزاک اللہ۔ نون لیگ نا بیج جڑا ہے نا، شیراں نا اپنے سینے چ نا سجایا وا، تے پرنا ماشاءاللہ زبردست۔ ہاں جی ماڑا بھرا۔ السلام علیکم۔ زبردست جی ماشاءاللہ، ڈھول نی تھاپ پر اس لے راج صاحب مارسو ادھر ادھر۔ پاور شو جناب جاری ہے۔ تے ادھر مارسو۔ ہاں جی ماڑا بھرا۔ سر، اے اتنا ایک خالی چھوٹی جی کار سی پاور شو کرنے واسطے۔ تے الحمدللہ اجے تک ساری یونین کونسل نے بندے بھی نہیں پہنچے۔ تے تساں تکی سکنے ہو کہ پنڈال وچ کدرے بھی کوئی جگہ نہیں رہی بہنے واسطے۔ تے دوسری گل ہے کہ تساں بھی ڈڈیال مقامی رہنے آلے ہو، تساں جاننے ہو کہ اس گورنمنٹ پچھلے 5 سالاں چ کہہ کیتا۔ باقی گورنمنٹاں اساں لالی پاپ تو علاوہ کہہ دتا، اے تساں بھی جاننے ہو۔ اس گورنمنٹ کم کیتا، اس وجہ نال اس گورنمنٹ نال اساں نیکسٹ بھی انشاءاللہ ٹرساں تے تا حیات ٹرساں تے انشاءاللہ بھاری اکثریت نال نے جتاساں۔ بیسیکلی اساں سیکٹر 3 مین سٹی ڈڈیال آزاد کشمیر تو ہاں، تے انشاءاللہ اس واری ڈڈیال، پورا ڈڈیال شہر چھ نیاں چھ وارڈاں مسعود خالد صاحب کی 25 جولائی کی تحفہ دتیاں جاسن انشاءاللہ۔ اے مبین مشتاق نا وعدہ ہے۔ زبردست، ماشاءاللہ جی، چھوٹے کارکن سے، انہاں نے تساں گفتگو سنی ہے۔ باقی انشاءاللہ جلنے اساں کی مزید دسنے آں سسٹم وغیرہ۔ آپ حلقہ نمبر 1 سے ہو، آپ حلقہ نمبر 1 ہے، ایک نمبر ہو۔ آپ نے یہ جو وفاق کی روش ہے، یہ وفاق کی جو روایت ہے، اس کو توڑنا ہے آپ نے، اس بت کو توڑنا ہے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے پراؤ، بس ایہہ جا تھوڑا جا سسٹم سا جیہڑا تساں کی کوریج کیتی ہے۔ بیسیکلی جیہڑا خطاب سا نا مسعود خالد صاحب ہوراں نا، نہ کوریج کری سکے کیونکہ کافی زیادہ ٹائم ہے، اساں کی واپس وی جانا، تے میں لگنا اے راتی ادھی راتی جیاں نہیں ختم ہونا ہے۔ باقی انشاءاللہ جلسے اچھنے رہسن، ماحول بنتا ہوا، تے انشاءاللہ زندگی وفا کیتی تے فیر اک وار سامنے آساں۔ اللہ حافظ، بائے بائے۔